صلوات الله وعلى باي في هذا الساعات من ساعات الإلهام وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكن ورزقة ونوتم التغوفية يا رب محمد اے رب جہاں پنج دن باق صدقہ اس قوم قدمن غم شبیر سے بھر دے بچوں کو عطا علی اسوار قطب سم بوڑوں کو حبیب ابن مظاہر کی نظر دے وڈا دربار کریم کربلا دا سوالی بن کے بیٹھے کرو جھولیاں پھیلا کے بیٹھے کرو مولا تجھے بی بی کی اسیری کی قسم میں نو کر میں اس بی بی دواستہ دیتا جیڑی ٹریے کربلا چو گئی کوفہ پہنچی شام نہ ہوئے شام نہ رولنا پاک علی دیاں شریف دیاں اچھا ارادہ نہیں ارادہ نہیں نہ ہوئے آشان چلو رکتے اور ال کے پرسہ دیوی ہے ایک دعا یوین چپڑنا زندگی دا کیڑا پتا ہے کس موڑت مکونی مجلس پاؤ کے جروحانیاں تھے آؤ امام زمانہ نو پرسہ دیوی ہے کوئی ایسا گھر نہیں جس نو موت نہ روایا ہوئے جتنے تک میت ویڑے پیا راویں نہ مرن والے دی دھی دی اکھ شک دیئے نہ مرن والے دی بھین دے وین مک دے وین پردہ آلیہ مخدومہ میں آکھے جتنے تک میت ویڑے پیا راویں نہ مرن والے دی دھی دی اکھ شک دیئے نہ مرن والے دی بھین دے وین مک دے نہ مرن والے دی ماں دے وین مک دے بڑا درد مجلس پاؤکے بی بی دے پر خلوص زدار مکانی میرے سامنے بیٹھے توڑا نو کران جدا ورسان میت چامن واسطے میت دے کولان دن رشتہ دار میت چاو کے ٹونن لگ دن مرن والے دی دھی دروازے چاویں دیا دی اللہ دینا تے ہکلا دا میت رکھو جا میرا پیک کبوہ بند بیا ہوں دے
ਮਈਤ ਰੱਖੋ ਜਾਂ ਮੈਨੂੰ ਰਾਜ ਰਾਜ ਵੈਣ ਕਰਨ ਦਿਓ ਤੁਹਾਡਾ ਕੋਈ ਪੱਥਰ ਦਾ ਜਿਗਰੇ ਭੈਣ ਬਿਰਾ ਦੀ ਮਜ਼ਲੂਮੀ ਤੇ ਪੱਥਰ ਹੀ ਰੁਨੇ ਤੁਸਾਂ ਹੱਥਾਂ ਨਾਲ ਮਈਤ ਚਾਹੇ ਵੀ ਉਸ ਨੇ ਮਈਤ ਜਮੀਂ ਦੇ ਡਿੱਠੇ ਉਸ ਨੇ ਕਿਬਲਾ ਮਈਤ ਚਵੀ ਵੈਨ ਰੋਵਣ ਵਾਲੀਆਂ ਵਿਹੜੇ ਚ ਰੋਂਦੀਆਂ ਰਾਂਦੀਆਂ ਅੱਲਾ ਦੀ ਕਨਾਓ ਤੇ ਪਹਿਲਾ ਮਕਾਮ ਮਕਤਲ ਹੁਸੈਨ ਕਰ ਬਣਾਏ ਜਿੱਥੇ ਮਈਤ ਪੈਰਾਂ ਰੋਵਣ ਵਾਲੀਆਂ ਸ਼ਾਮ ਟੁਰ ਗਈਆਂ ਇੱਕ ਦੋ ਤਰੇ ਨਹੀਂ ਉਹਦਾ ਮਾਨ ਲਿਆ ਉਹ ਨੌ ਵੀਰ ਮਰਾ ਕੇ ਤਰੇ ਭੈਣਾ ਉਹ ਟੁਰ ਸ਼ਾਮ ਦੇ ਪਾਸੇ ਗਈਆਂ ਅਨਸਰ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਅਨਸਰ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਰੋਮਣ ਵਾਲੇ ਦਾ ਨੌਕਰ ਅੱਛਾ ਇਹੋ ਮੈਂ ਬਣਾ ਇੱਕ ਦੋ ਤਰੇ ਨਹੀਂ ਉਹ ਨੌ ਵੀਰ ਮਰਾ ਕੇ ਤਰੇ ਭੈਣਾ ਤੋਰ ਸ਼ਾਮ ਦੇ ਪਾਸੇ ਗਈਆਂ ਦਿਨ ਇਸ ਤੋਂ ਵੱਡੇ ਮਸਾਹਿਬ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਇੱਕ ਦੋ ਤਰੇ ਨਹੀਂ ਉਹ ਨੌ ਵੀਰ ਮਰਾ ਕੇ ਤਰੇ ਭੈਣਾ ਤੋਰ ਸ਼ਾਮ ਦੇ ਪਾਸੇ ਗਈਆਂ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਅਕਬਰ ਦੇ ਪਾਲਣ ਵਾਲੀ ਮਾਂ ਦਾ ਹੌਸਲਾ ਦੇ ਓ ਕਰਬਲਾ ਤੂੰ ਲੈ ਕੇ ਸ਼ਾਮ ਤਾਈਂ ਛਤਰੀ ਸ਼ਾਰੇ ਹੁਸੈਨ ਦੇ ਸੋਹਣੇ ਪੁੱਤਰ ਦਾ ਕਾਤਲ ਅਕਬਰ ਦੇ ਸਰ ਵਾਲੀ ਸੰਗ ਜਾ ਮਹਿਮਲ ਦੇ ਕੋਲ ਆ ਗਿਆ ਦਾ ਅਕਬਰ ਨੂੰ ਬਰਛੀ ਮੈਂ ਮਾਰੀਆ ਕਰ ਮਾਤਮ ਹੌਸਲਾ ਦੇ ਕਰਬਲਾ ਵਾਲੀਆਂ ਮਾਵਾਂ ਦੇ ਜੀ ਬਾਬਾ ਨੌਕਰਾਂ ਨੌਕਰਾਂ ਬਜ਼ੁਰਗੇ ਮਜ਼ਲੂਮ ਦੇ ਰੋਵਣ ਵਾਲੇ ਦਾ ਬੜਾ ਮਕਾਮ ਹੈ ਮੈਂ ਖਾਦਮਾ ਉਹ ਨੌ ਵੀਰ ਮਰਾ ਕੇ ਤਰੇ ਭੈਣਾ ਤੋਰੀ ਸ਼ਾਮ ਪਾਸੇ ਗਈਆਂ ਸਾਰੇ ਮਾਤਮ ਹੁਣ ਮਾਤਮ ਕਰ ਪੁੱਤਰਾਂ ਸਰ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸਾਰੇ ਸਦਕੇ ਹੋ
ਹੁੰਦੇ ਹਨ ਸਰ ਪੁੱਤਰਾ ਦੇ ਤੇਨੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਰੋਵਣੇ ਅੱਬਾਸ ਤੇ ਮਾਨ ਜੋ ਬਹੁ ਹੈ ਚਿੱਟੀਆਂ ਦਾੜੀ ਵਾਲੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਹੋ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਜ਼ਾਕਰੀ ਹੈ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸਰ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਨੇ ਜ਼ਿਆ ਤੇ ਵਾ ਤਲੇ ਮਾਵਾ ਟੁਰੇ ਰੋਮਣ ਵਾਲੀ ਸਤਰ ਜੀ ਜੀ ਬਜ਼ੁਰਗ ਮਾਰੀ ਰੋ ਰੋ ਕੇ ਆਧੀਆਂ ਗਾਜ਼ੀਆਂ ਵਿਆਵਾ ਭੈਣ ਲੁੱਟੀ ਗਈ ਬੀਬੀ ਆਧਿਆਈ ਵੀਰਣ ਨਜ਼ਰ ਆਵੇ ਇੱਕ ਦਵਾਈ ਬੈਣ ਹੋਰ ਰੂਹਾਨੀਅਤ ਨੂੰ ਲੈਦੀ ਹੋਇਆ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਆਦਨ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਅੰਦਾਜ਼ ਚ ਇੱਕ ਬੈਣ ਵਾ ਸੁਣਾ ਬੀਬੀ ਰੋਣਾ ਕੇ ਆਦੀ ਆਈ ਵੀਰਣ ਵਾ ਸ਼ਾਮ ਦੀ ਨਗਰੀ ਹੈ ਮੈਂ ਮਦੀਨੇ ਵਾਲੀ ਆਲੀਆ ਮੈਨੂੰ ਦੱਸਵਾ ਵੇ ਬਾਜ਼ਾਰ ਚ ਕਿਵੇਂ ਟੁਰੀ ਵੇ ਮੈਂ ਤਾਂ ਵੇਲੇ ਚ ਕਦੀ ਨੇ ਮੈਂ ਟੁਰੀ ਹਾਏ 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 ਅੱਛਾ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀਆਂ ਹੀ ਵੀਰਣ ਕਬਰ ਦੀ ਛਬੀ ਏ ਕਈ ਬਾਰ ਦਾ ਦਵਾਰਾਂ ਭੈਣ ਭਰਾ ਦਾ ਅੱਛਾ ਬਜ਼ੁਰਗਾ ਦਾ ਵੈਣ ਉਹ ਸੁਣਾ ਉਹ ਨਾ ਵੀਰ ਮਰਾ ਕੇ ਤਰਾ ਭੈਣ ਤੋਰ ਸ਼ਾਮ ਦੇ ਪਾਸੇ ਗਈਆਂ ਸਾਰੇ ਮਾਤਮ ਕਰੋ ਮਾਤਮ ਕਰੋ ਮਾਤਮ ਸਰ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਬਾਬਾ ਜੀ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਕਬਰ ਕਈ ਬਾਰ ਦਾ ਦਵਾਰਾ ਭੈਣ ਬਿਰਾਦ ਇੰਨਾ ਖਾਨਾ ਲੋ ਗਲੀਆਂ ਮੋੜ ਬਾਜ਼ਾਰ ਵੇਖ ਮੈਨੂੰ ਮੌਲਾ ਦੇ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਹੜੇ ਦਵਾਰੋ ਗਵਾਹੀ ਦਿਆ ਹੈ ਉਹ ਜਿੱਥੇ ਇੱਕ ਲਹਾਜ਼ਾ ਨਹੀਂ ਖੜ ਸਕਦਾ ਕੋਈ ਗੈਰਤਮੰਦ ਇਨਸਾਨ ਹੈ ਉਸ ਜਾ ਉਸ ਜਹਾਂ ਤੇ ਖੜ ਕੇ ਤੇ ਖੜੇ
کیویں ٹرینے پاک علی دیاں پاک دیاں تہاڈا پرسا قبول فرماؤ امام زمانہ تہاڈا پرسا قبول فرماؤ بادشاہ حسین دا پاک خالق تہانوں اس دا اجر دے بارہویں شہنشاہ دا پاک ظہور ہوئے سادات دے ویڑے وسن ہمیشہ واسطے ظلم ختم ہو گئے ہاں انشاءاللہ بھائی اے 3 مئی بیٹ بگے انشاءاللہ میں حاضری ضرور دسا عقیدے والا ذکر ساری زندگی ذکر پاک ادب نال کیتا ہے عقیدت نال کیتا ہے عرش دے واسیاں دا ذکر ہے شریفاں دا ذکر شرافت نال کیتا ہے تے تواڈیاں ساڈیاں ڈیوٹیاں 12ویں شہنشاہ دے امر نال لگدیاں تساں وی 12ویں دے امر نال آئے بیٹھے ہو آسانو ہی 12ویں دے بسم اللہ بسم اللہ نوکر سائیں نوکر تو میں چاہندا ایڈے وڈے شہنشاہ دے امر نال جو پہنچے ہیں نبی صاحب کی بلا ڈیوٹی خلوص نال کرنی چاہیے بادشاہ دے عظیم مدا خان میرے عزیز ہیں پر اثر ذاکر اور مؤدب ذاکر ذاکر مجاہد حسین بھٹا اور بھی کافی سارے مدا خان شام تک ذکر پاک ہوسی دل میں اپنی عبادت نو مکمل کراں اپنی عبادت مکمل کرن واسطے ایک دو قصیدے جناب نو سناونا چاہنا سارے حضرات بلند آواز دے نال صلوات پڑھو شابان سنا بھی حاضر سائیں ادبن شابان ہے تو انو آنکھے آئی تے تسا نہیں آسکے آج شابان سنا رحمت والا مہینہ شابان المعظم برکت والا مہینہ مجاہد حسین رحمت والا مہینہ برکت والا مہینہ خوشیاں والا مہینہ منگن تے پنن والا مہینہ اے اپنا کام ودے کرے سن تسا میرے پاسے ویکھو ربط نہ تروڑیا کرو میں پہلے بھی آکھیا ہے 12ویں شہنشاہ دے امر نال ڈیوٹیاں لگدیاں تسا سارے 12ویں دے امر نال آئے بیٹھے ہو اس دروازے تو اندر ہر بندہ نہ آ سکدا ہے نہ شہنشاہ آون دیندا ہے تسا سارے عزاداراں دی طرفوں زواراں دی طرفوں سید سرداراں دی طرفوں 12ویں شہنشاہ دے دربار وچ جی حکم بابا جی ہاں انشاءاللہ وہ پڑھ سا بابا جی میں تا کثرت نال ذاکری بزرگاں دی کردا دعا فرمائے سو سائیں توجہ سائیں تسا سارے دی طرفو 12ویں شہنشاہ دے دربار وچ التجا پیا کردا مومن کی ہر صدا کو تیرا انتظار ہے سارے بولے کرو ہر ذاکر عالم وعظ خطیب مقرر دا حق بندا ہے 12ویں شہنشاہ امام زمانہ وقت امام دا تذکرہ کرے تے سارے دی طرفو التجا پیا کردا مومن کی ہر صدا کو تیرا انتظار ہے ایمان کی بقا کو تیرا انتظار ہے پھر سجدہ شبیر کی حاجت ہے دین کو آ جا کے لا الہ کو تیرا انتظار کیا بات ہے سبحان ماشاءاللہ واہ بھائی واہ ہر بندہ
بسم اللہ میں شعبان پہ پڑھدا شہنشاہ دے دربار وچ ڈیوٹی پہ کردا ہر بندہ صراط مستقیم دا متلاشی ہے ہر بندہ صراط مستقیم دا متلاشی دے نہیں ویکھنا جاں پڑھنا پیچھے آ گئے تے ان نہیں اسلے پڑھنا جلے امر ہونا ہے فی الحال میتھے امر ہویا کھلا ہے سب کی ہے آرزو راہ خدا ملے لیکن خدا کی راہ کو تیرا انتظار ہے اگلے پچھلے سارے بولے کرو بھائی بارواں مولا پردہ اٹھا کے دیکھ میرے دور کے حسین پردہ اٹھا کے دیکھ میرے دور کے حسین ہاں اب بھی کربلا کو تیرا انتظار ہے بارواں شہنشاہ نے مرتجز تے سوار ہو کے آنا ہے ذوالجناح اس وقت بھی انتظار ہے بارویں بادشاہ نے مرتجز تے سوار ہو کے آنے تائید فرمیسو سواری بادشاہ حسین دیو سی سوار امام زمانہ ہو سی ہاتھ ذوالفقار داد علی دی ہو سی سبحان اللہ سبحان اللہ بے چائے مرتجز ہے بے تاب ذوالفقار عباس با وفا کو تیرا انتظار ہے بارویں شہنشاہ دی عظمت تے بلند آواز دے نال صلوات سارے حضرات حکم کیتا نے بھائی شعبان سنا شعبان المعظم او پاک مہینہ ہے اس پاک مہینے کئی قرآن نازل ہوئے میں کہ تہاڈا بولن ذاکر مولوی واعظ خطیب مقرر دیا کہ تائید ہوندی ہے بولیا کرو کئی قرآن نازل ہوئے جیڑا جیڑا قرآن نازل ہوئے دوار منظور خان میں قرآن جیڑا جیڑا قرآن نازل ہویا ہے قصیدے دی شکل سناونا چاہنا سلوات ہک پڑھو تے ہووے قصیدے والی سلوات او شعبان دے سونے چندی میں کیا کیا شان سنا شعبان دے سونے چندی میں کیا کیا شان سنا شعبان دے سونے چندی میں کیا کیا شان سنا شعبان دے سونے چندی میں کیا کیا شان سنا سفر کرو جنت دا سفر کیا کرواں گا چندی میں کیا کیا شان سنا شعبان دے سونے چندی مکمل شعبان پڑھوا شعبان دے سونے چندی میں کیا کیا شان سنا شعبان دے سونے چندی میں کیا کیا شان سنا قرآن زمین تے اے گل میں کیویں لکاواں شعبان واہ بھائی واہ کیا بات ہے دمان والے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مہربانی جناب بسم اللہ مکمل شعبان مکمل شعبان پڑھوا شعبان دے سونے چندی میں کیا کیا شان سنا شعبان دے سونے چندی میں کیا کیا شان سنا شعبان دے سونے چندی میں کیا کیا شان سنا شعبان دے سونے چندی میں کیا کیا شان سنا بھلا عظمت کی میں دساوا میں یکم شعبان دی کی بھلا عظمت کی میں دساوا میں یکم شعبان دی کی ارشد پاک علی دی ارشد پاک علی دی آئی شرما والی دی شعبان اللہ اکبر بسم اللہ کا بابا جی مکمل شعبان پڑھواں پچھلے ہو تو سمیر نال سفر کرنا بسم اللہ بابا جی کیا رسول اللہ علی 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 علی
بابا جی دیکھو ذکر پاور کتنی ہے بڈھڑے جوان ہو ویندل جڑے جوان بیٹھے ہو بھوئے ملی تسے میرے نال نال چلو میں شابان پہ پڑھنا شابان دے سونے چاندی میں کیا کیا شان سنا میں شابان دے سونے چاندی میں کیا کیا شان سنا دی گزری ایک تے ڈودا اگوا گئی ترا شابان دی گزری ایک تے ڈودا اگوا گئی ترا شابان تطہیر دے ویلے تے کو تطہیر دے ویلے تے کو آیا پنجواں پاک قرآن نہیں بھائی نہیں مہربانی بھائی ہن میرا وقت ہے میں تھے ہمارے بارویں شہنشاہ دا مینوں ڈیوٹی کرن دیو شابان مکمل کروں اکے قصیدے دے وچ مکمل شابان شابان دے سونے چاندی میں کیا کیا شان سناواں شابان چاندی میں کیا کیا شان سناواں شابان شان سنا شابان دے سونے چاندی میں کیا کیا شان سنا شابان دی آلا میں چار تو صدقے جاوا شابان دی آلا میں چار تو صدقے جاوا اوئے جیندیا جگتے اوئے جیندیا جگتے ہویاں مشہور وفا شابان سبحان اللہ سبحان اللہ زمان گلی گلی علی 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 نگر نگر گلی گلی علی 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 قطر دے زندگی غلام تک کی موت ہے علی قطر دے زندگی غلام تک کی موت ہے نعرہ حیدری غالی غالی اگلے پچھلے مل کے نعرہ حیدری میں آکھے بابا جی میں مکمل شابان سنا ہوا میرے نال سفر کرو جنت دا سفر تسا بڑے مطمئن بیٹھے ہو بیٹھے جو جنت چ ہو شابان دے سونے چاندی میں کیا کیا شان سنا سنو چاندی میں کیا کیا شان سنا بت چھ شابان دی گزری دی سچ شابان دا چڑھیا بچے شابان دی گزری دی سچ شابان دا چڑھیا قاسم قرآن کو پڑھے واہ بھائی واہ جیو بھائی جیو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں کہ میرے نال نال سفر کرو مکمل شابان سناوا شابان دے سونے چاندی میں کیا کیا شان سنا جوان بیٹھے ہو چاندی میں کیا کیا شان سنا یارا شابان دے ڈیکو ہتھا تے اکبر جا کے یارا شابان دے ڈیکو ہتھا تے اکبر جا تکبر کے وچ پلے سا تکبر کے واہ بھائی واہ بھائی واہ بھائی واہ میں مطمئن کھڑا حصہ خیرات ہر کسی نو مل گیا شابان دا مرکزی شیر قبلہ دعا فرمائے سو اس شہنشاہ دی آمد شیر جیندے بغیر سبحان اللہ سبحان اللہ شابان دے سونے چاندی میں کیا کیا شان سنا شابان چاندی میں کیا کیا شان سنا شابان دے سونے چاندی میں کیا کیا شان سنا شابان دے سونے چاندی میں کیا کیا شان سنا پندرہ شابان
شابان دڑی کو سب ماتمی جشن مناو پندرہ شابان دڑی کو سب ماتمی جشن مناو پندرہ شابان دڑی کو سب ماتمی جشن مناو پندرہ شابان دڑی کو سب ماتمی جشن مناو ہے بار مولا آیا ہے بار مولا آیا سب مل کے نعرے لاؤ شابان واہ بھائی واہ واہ بھائی لٹیاں گئیاں علی پاک دیاں شریف دیاں ایو کوئی ڈھل لگ دیئے مومن نظردار دل چے قبر حسین انہیں فضیل پہ پردام ہر بندہ خوش ہو کنارے پہ مرندہ سادات دی غربت دہی کو لفظ آکے محول مزاج تبدیل ہو گئے ہر اکھ پر نم ہو گئی ایک وین پردان نسل مکا کے جیڑے ادب سن کے رومن دیا دیو وین بھرادہ خرچہ دیکھ نسل مکا کے بھرا مرا کے ماں دی عرش پناہ چادر لٹا کے سونے پتر اکبر دی شادی دی خوشی دے زیور پا کے بسم اللہ کر ہاں بسم اللہ بزرگ آتا ہے ماما پتران دی شادیاں تے خوشیاں تے انج زیور پہن دیا میں صدقے ہو بنیا میں قربان ہو بنیا سونے پتر علی اکبر دی شادی دی خوشی دے زیور پا کے بابا جی بازاراں تے درباراں چھ خطبے دے دے کے زندان چھ مٹیاں تے سم سم کے قصر یزیدیت تے بھراو دی فتح دا علم لہرا کے او بی بی والائی جائیں جیندہ ناول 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 جدا زیور لہ گئے نا بلکہ انیا کھان زیور لہ گئے نشان رہ گئے بزرگان دی ذاکری سننی ہے بزرگان دی انداز دی دو وین پڑھنے کیٹی عدب نال ذکر پاک کر کے قبرن چوائیں ستن بزرگ پڑھ دیائیں جدا زیور لتھن نا آلیا سین زندان دے دروازے تیا کھڑیے سجے ہی ڈٹھا کبھی ڈٹھا کوئی سجن نظر نہیں آیا اس وقت کربلا دے پاسے منہ کر کے میری پاک بی بی بھرا دے نا ایک حقل ماری رو رو کیا دی آئی بھینی ولیاں میں دیا نہیں نے پجا ونے آوے ویدان دوے صدقے صدقے دیبا بنو کران نو کران بی بی آدھی آئے تا کتھے آسے کلی ولی ویدی آئی وے سوار کرونے آوے ویران بے ماتم کر کے پرسا دیتا کرو صدقے صدقے اوہ ولی تھکی آئی چھتری شہرہ لفظ تبدیل کرنا بابا جی ان کیوں نہ کھاں اوہ ولی لٹی آئی عرب دے ڈاکوان دی وہ جدا غازی دی ہمشیر رہے اور رہی وال وال پوچھ دی جا بیر تو یا اکبر دی جا جا گیرے صدقے کیوں شرما کے روندے بیٹھے ہو جی بابا رہی ہے وال وال پوچھ دی وہ جا
تھی اکبر دی جاگ جوانی مانے نوکرا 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 بیبیا دیو میں کو گھنوانے جا بریوں جاتے آج تلتا میں ڈاویرے او منیا دیا غازی ویرن کو والا یہی بھین بھین یسیرے وڈے مصائب نہیں ہوندے نہ شرما کرنا کار زندگی دا کیڑا پتہ ہے جڑے سید بیٹھے ہو اجازت وہ ایک وین پڑھدا ترونجا چوترا ہے محمل خرچہ تے دیکھ 120 مستور چوبارا یتیم چنا یتیم رلا کے سجا دتا کھڑے جتھے ڈاٹھی گرمی آئی سن سم صاحب پاک علی دی شرم والی دھی موسنا حسین محمل دا پردہ ہٹا کے ڈٹھا تے ویکھیا دے سجا سجاد کول بلا کے بابا جی رونی والی حسین کیا دیے تے پیو مظلوم غازی دی او جے کیتی قبر تیارے او ونیا کھوے دروازے تے تہاڈی آلیا شکر شکر گزارے اچھا ایک وین ہو ایک وین میں ہاتھ بدی کھلا جڑے بہن بھرا تے زوار بیٹھے سیاد ادے وین وا سنا بی بی ادے سجاد میرے کول سجاد کول آلی ویکھیا دیے او تے پیو مظلوم تے غازی دی او جے کیتی اے قبر تیارے او ونیا کھندے او دروازے تے تواڈی آلیا شکر صدقے ماتم ماتم کر کے پرسا دیو جی بابا بابا جی جڑے بھین بھرا تے زوار بیٹھے ہو اجازت دے ہو سیدادا بین الحرمین جاؤ کھڑی آلیا جڑے ماتمی بیٹھے ہو ماتمی جلوس تو سب رحمت ہی کرائیں ماتمی جلوس سب ماتم ہی کر دیوں کی میں ترتیب ہوں دیئے ماتمی جلوس دی بابا جی اگے اگے سرکار وفا دا اللہ پیچھے نوہ خان تے ماتمی آنے اور پہلا جلوس آلیا شام چگھر رہیے جدا بین الحرمین جا کھڑیے ایک پاس مظلوم حسین دی ذری دوجہ پاس علمہ والے بھرا میں آکھے آگے آگے ماتمی جلوس آگے آگے پاس دا علم دا بابا جی آلیا وے کیا دیا سجاد اور سالہ
شریف مسافران دا او میڈی پوری کار منشا جا او ایسا پھٹے ہوئے برکے دے دیا ہے تے عباس دا علم ماتا رومن دے یار مقصد رومن نالے مقصد مکانے مقصد پرسا جی مینو گنا می بیا دے سالار شریف مسافر دا او میڈی پوری گھر منشا جا او اسا پھٹے ہوئے برکے او دین دیا ہے تے عباس دا علام اگلی گل سنے آلی حسین گل کر کی تھی ہے بی بیا دے کچھ مٹی لے قبر غالی دی او میڈ سر دے زخم لگا جا او انا دو قبران دے آدھ دے وچ میں جی دی کو دفنا دفنا جا او میری قبر پھرا وا دیکھو اچھا کربلا بن گیا ہے میں کجوسی کیوں کرا او غازی دے نوکروں عباس دیا ڈرنا لہ پیا لیا اگے تسا آکھے ماتمی بھرا وڈے مان ہے سلما والے بھرا تے کہ زری دے پاسے آلیا نہیں ٹری عباس دی زری دے پاسے ٹرنا شروع کی دا رستے کئی سفید رنگ دے پرندے رستہ چھوڑو آلیا پیان دیئے وہاں جڑی پھرا دے کاتنا کلو رستے مگ دی رہی رستہ چھوڑو اڑنا نہیں رستہ چھوڑو دوڑو پرندیاں دی گل سن کے اچھا رنی علی دی تھی سجاد کو علاوے کیا دے آلیا پھپی روندے کیوں پکھیاں کیا کیا نے بی بی آدھیے اوہ ایک گل عباس دے بجبان دی اوہ میں کو پکھوں یاد ڈوائیے اوہ ایس گھر تو اڑ کے اوہ نہیں لگنا ایس گھر دکھی آدھی جائی جائیے جی رو رو کے آدھیے آئیں آشام دی قید نبھا بسم اللہ پاسے وے کیا دیئے حکم کسولی کے بہو خوش تھائی ویرونی اٹھ تو لادی پائی آگئی ہے ہون ٹوران دی جا مومنین حضرات میری ایک چھوٹی جی عرض مسافرہ دور دا سفر کر کے یہاں سچے اندھا ممبر